عزوز سلامتنا تقبلون ناي يوتيوب channel تعزبتي كما يصنحو نزقوان زدلنا زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركت زبالو حبريتاتات نابيتو مستعانو اقدمو ملغتي دما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكاتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعوم بريزيدنت أمريكا دونالد ترامب تعريف ميتاويت قبراو خقبرين زبالو حبرة إيروبا ملسيبوم بريزيدنت أمريكا دونالد ترامب جرينلاند نمكوتزار زقربو أمامن أبلع لزقاوة هاجرات إيروبا تعريف كدنقق مخانو كقلت انكولوم نزي ميتاويت قبراو كمز قبراو فراريحيوم محازوت هاجرات إيروبا دما أبزوريا لألاونة جرينلاند أيفالنا بلا يركبالوام منيسي قدات وصا دنمارك بريزيدنت أمريكا بتحوس رئسم محدار زلوم جزءات دنمارك نمونان بمفر راح لألاونتا أب حدقا كأتو كم زي خلاص ميرلوم صحفي قدات وصا بريطانيا إيفر كوبر ومتا جرينلاندوان دنماركاوان انتراي كوسن ويم زبل مرقص هاجرات دقي مرقاقيس علام بسوني ترامب نتزلوت ومحنا مرقاقات حيل نمتقام كم زد اللي بمقلاتم نتي كاب عباي بريطانيا نخالت شوعات محازوت نيتو زخونا هاجراتن ناب أمريكا أبلع لزقتو واقحوت قبراو قبرو زحاسوبو تاريف كم زي ترفيا فراريحوم امبيسي نيوز جرينلاند نما حازة حيلك كتكام دي خاتبا هيلون استحاتة ترامب ريتو يبلين كبلي ملسيبوم بريزيدنت أمريكا واشنطن جرينلاند كاب دنمارك كتقزم أبسم معكساب زبتصح كاب حدا لكاتي جميرون أب أمريكا أبزل أخ زخوانا كل أقحو 10 مئتاويت كرز كخف المخانون كاب حدا سنة جمير دما أزينا بعشرة حمشن مئتاويت كبلون مخاني قليتوم ترامب تمساسال سقومتي أبلع لدنمارك نوروي شويدن فرنسا جرمنن هولندا فنلندا زعم مسألة هجرات كلن أبالات نيتي أب 10 شعات 4 شعات زمسرتم لفنت مكل خالنيتو أبال زخونا خوينن قبراو كم زخوني فليتوم نزم فر راح تعريف زملكات بتزوت أنا كخيد مخانوم مستحات تون أواميت ميتاويت كبلي تسمع زلم ترامب وسيخو إيروبا أبتي مس روسيا يوكرين زقبر كينات كتت كوري قبا مخنياتو بقلتي كزارب انت خوينم انتاي كم زقات امو كترا لكا إيروبا أبويا كتت كورزلوا جرينلاند يكونتي نيلوم دنمارك أب جرينلاند وتادراو سقوم انتدا توسيدو موداتا نيتو كم تخونيا تنقيقام أبز حالف معالتات جرينلاند كاب إيروبان أبالات التخيدان دقف رخيبايام أبز حالف سمونون بأتصابع زغوطور وتادرات ناب جرينلاند ترايخوم يمزركبوم يغون امبر ترامب نزمو فارسي عيبو أبلع لتنشمون تمحازت هاجرات نيتوم قرص قبر مخاني أفليتوم منيسير قدات وصا دنمارك لارسلوك راسموسن إيروبا مفر راح تاري بريزيدنت ترامب نغد ميزوسد مقدي كم زي كونا كتر كم زلو أفليتلوم نسو نسكايني وسابزابو بريتا كسجرو زي كلو قاحت مسمرات اللون يللوم جرينلاند نمونان كتفرارح ايتغلني خام ازخونتات نخ قادد حسابي بليني لوم وانا صحف نيتو ماركروت بوغانوم اتخيدان مسدين مارك جرينلاند ابصت تاركتي كسرح مخاني قليتوم حبريت اوروبا مرحتو صباح موسى ابراسل سصوصو على خكايد مخانوم ترامب جرينلاند نمحاز زغربو زلو مفرراح بخمي ملاش كم زبو كزراربو مخانوم تفليتلوم حلافيت بوليسي قدات وصا حبرت اوروبا كاجا كالاسم اتحبرت مختنا بقنصي كاتو دليت يبلون مريتنا جن كنو حسينا كتبل تسمع علم ازي ننقداو مفر راح زي واتس مقد يكونن بمبال لو علاونت نشقط يكونن كتبل تسمع علم او منغو ترامب قدما منيستر نوروي زتغبرنا يصحف ملوات ترامب شلمات نوبل سلام بزي مركابون نروي كمزو قسايزري جوناس غاهر ستور ابزابو ملسيم اتشلمات بمنغس نروي زي كونه بناصا كوميتي زواب شلبات مخاني غليصوم كوميتي نوفيل ابز حلفه تقمتي مرح تقامت فينزولا ماريا كورينا ماچادو كمز هابا يذكر نوروي اب جرينلاند زلوا مرغصي نصر مخانو زفلت كوينو جرينلاند اكل نكسنت دنمارك يام نوروي دما ابز غداي نكسنت دنمارك مولو بمولو كمتدغفون ستور وسيخو غليصلوم از خمزيلن كولو كوماند مكل خال اير سبين سمين امريكا نوراد بسوني بزحات نفرتي نابتي اب جرينلاند زركب مدبر هوام بوت فيكي خدا كم زلوا يفليتوم اتي حبرا وتادراو تكال مكل خال امريكان كندان اذا اكل نايتي نزتفلالين نو حوان زتحسبم لمود نطفتات نوراد نمدغاف زكير سرع سرعيت مخانس ميرلوم ازي مسدين مارك كم زتواددن منغست جرينلاند كم زتحبرين يفليتوم ابت مدبر تمساسال سرحيتات نوراد اب تشعيسان سستن زحلف عمت كم زتخايد يفلتم از خمزيلن كلو بريزيدنت امريكا دونالد ترامب ابدا بوساب زكيد ناي عالم قطباو مدرك ساتف ابز شباشبل زلو وان انصار محازوت نيتو زغبرو زلو ناي قالات كينات بمقصال ابز غزي زينا بعد انجليز غصو قنيعلوم ترامب لوم سولوس ابترو سوشال زتسمي محبراو مرخب غصو ابز طقع ملختي بريطانيا نلالاونه دسيتا تشاغوس نموريشيس نمركاب زغبرتو سممع ابينا عشنه تغباري بزبل
ክብል ንብሪጣንያ ብትር ኾኒንዋ ይርከባሎም ቀዳማይ ሚኒስተር ብሪጣንያ ኪር ስታርመር ኣብ ግንቦት 2025 ምስ ሞሪሸስ ኣብ ዝተገብረ ስምምዕ ንሉዓላውነት ደሴታት ቻጎስ ንሞሪሸስ ከረክባ ተሰማሚዑ ግን ከዓ ነቲ ስትራቴጂካዊ ወተሃደራዊ መደበር ኣሜሪካን ዓባይ ብሪጣንያን ኣብተን ደሴታት ኣብ ዓመት ብ$135.7 ሚልዮን ክካረይ ተሰማሚዑ ነይሩ እቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ምምሕዳር ዋይት ሃውስ ነቲ ስምምዕ ደጊፍዎ እኳ እንተነበረ ትራምፕ ግን ነቲ ስጉምቲ ብትር ተቃይሞሎም እቲ ዝገደደ እታ ስማርት ትበሃል ማሓዛኒቶ ብሪጣንያ ሓደ ወሳኒት ወተሃደራዊ መደበር ኣሜሪካ ዝነበራ ደሴት ዲያጎ ጋርሺያ ብዘይ ምኽንያት ንሞሪሸስ ክትህባ መደብ ኣለዋ ክብል ትራምፕ ብመረረት ጽሒፉ ይርከባሎም እቲ ፕሬዝዳንት ውሲኹ ሩስያን ቻይናን ነዚ ስጉምቲ እንግሊዝ ከም ፍጹም ድኽመት ገይረን ይቆጽረዋ ብምባል እዘን ሓያላን ሃገራት ሓይሊ ጥራሕ ከም ዘኽብራ ረዲሎም ትራምፕ እዚ ናይ እንግሊዝ ስጉምቲ ኣሜሪካ ብዴንማርክ እትመሓደር ግሪንላንድ ክትገዝኣሉ ዝግባእን ተወሳኺ ምኽንያት ገይሩ ኣቕሪብዎሎም እንግሊዝ ከምዚ ዝኣመሰለ ኣገደሲ መሬት ኣሕሊፋ መሃባ ንሃገራዊ ድሕንነት ክንብል ግሪንላንድ ክንገዝኣ ከም ዘለና ካልእ መርትዖይ ክብል ተሰሚዒሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ዝምድና ኣሜሪካን ኢሮፓን ካብ ኩሉ ግዜ ኣብ ዝኸፍአ ደረጃ በፂሑ ይርከብ ትራምፕ ካብ ብሪጣንያ ብተወሳኺ ኣብ ልዕሊ ካብ ፈረንሳ ካብ ዝኣቱ ወይን ሻምፓይንን 200 ታሪፍ ከም ዝፅዕን ትማልሶን ኣጠንቂቑ እዩ ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ዓዲ እንግሊዝ ሓድሽ ጥቃዓት ዝፈጸመ ኮይኑ ስምምዕ ደሴታት ቻጎስ ዕሽነቲ ብዝብል ገሊጽዎ ይርከባሎም ናብ ተኻሊ ዜና ምስ ንሰግር ስዑድ ዓረብ ቅርፂ ኩናት ኣብ ሱዳን ክትቀይሮ ትኸይድ ከም ዘላ ተገሊጹ ኣብ መንጎ ሕቡራት ኢሚራት ዓረብን ስዑድ ዓረብን ዝተፈጥረ ወጥሪ ንጀነራል ሱዳን አልቡርሃን ዘይተጸበየዎ ነገር ሒዝሎም መጺሎም ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ኣብ የመን ቀይሕ ባሕርን ቀርኒ ኣፍሪካን ዘሎ ጽልዋን ግርጭታት እናወሰኸ ይኸይድ በምህላው ስዑድ ዓረብ ኣብ ሱዳን ዘለዋ መርገጺ ከተማዓራር ከም ዘገደዳ ዝወፀ መጽናዕቲ ሓቢርሎም ብመሰረት እቲ ጸብጻብ መጽናዕቲ ስዑድ ዓረብ ሕጂ ነቲ ብሌተና ጀነራል አልቡርሃን ዝምራሕ መንግስቲ ንምድጋፍ ኣብ ውሳነ በጺሓ ከም ዘላ ይዝገለጽ እዚ ውሳነ እዚ ካብ ኢሚራት ዓረብ ብቐጥታውን ዘይቀጥታውን ደገፍ ክረክብ ዝጸንሐም ሚዛን ሓይሊ ዳዕማል ሰሪዕ ንምዝራግ ዝዓለመ ምዃኑ ተሓቢሩ ዘሎ ብመሰረት እቲ ጸብጻብ መንግስቲ ሱዳን ካብ ፓኪስታን ብዙሕ ኣጽዋር ክገዝእ ምስምምዑ ስዑድ ዓረብ ካብ ዝገበረቶ ምቅያር መርገጺ ቀዳማይ ስጉምቲ ምዃኑ ተሓቢሩሎም እዚ ብመንግስቲ ካርቱም ምስ ኢስላማባድ ዝተገብረ ስምምዕ $1.5 ቢልዮን ከም ዝግመት ይግለጽ ብመሰረት እቲ ጸብጻብ ድማ ፋይናንሳዊ ምንጪ ናይዛ ኣጽዋር ዕድጊት ስዑድያ ምዃና ይዝገልጽ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብተወሳኺ ስዑድ ዓረብን ግብፅን ካብ ኢሚራት ዓረብ ንዝመጹ መስመራት ቀረብ RSF ይዓጽዎ ምህላዊ ተገሊጹ ዘሎ ስዑድ ዓረብን ግብፅን ኣብ ምብራቃዊ ሊብያ ናይ ኢሚራት ዓረብ ናይ ጽዕነት በረራታት ክላ ኣየር ከም ዝዓጽዋ ተሓቢሩ ዝርከብ ዘሎ ሶማል እውን ብወገና ስምምዕ ጸጥታ ሰሪዛን ከምኡውን በረራታት ጽዕነት ኢሚራት ዓረብን ኣጊዳ ትርከባላ ኣብ ሊብያ ዝርከብ መዕርፎ ነፈርቲ ኩፍራህ እውን ተዓጺ ከም ዘሎ ተሓቢሩ ዘሎ ንጃሚና እታ እንኮ ዝተረፈት መስመር ብመንገዲ ኢትዮጵያ ደቡብ ሱዳንን ሰንትራል ኣፍሪካን ጫድን ዝካየድ ምዃኑ ይዝሕበር ናብ ተኻሊ ዜና ምስ ንሰግር ኣብ ጅቡቲ ብሰንኪ ዝተባርዐ ውግእ መንገዲ መስመር ኢትዮ ጅቡቲ ኣብ ሓደጋ ወዲቑ ይርከባሎም ኣብ ጅቡቲ ፍሩድ ኢሎም ዝጽውዑ ዕጡቓት ዓፋር ንመንግስቲ ጅቡቲ ንምውዳቕ ዕጥቃዊ ቃልሲ ከም ዝጀመሩ ተሓቢሩ ይርከባሎም እዞም ዕጡቓት እዚኦም ኣብ ዝሓለፉ 24 ሰዓታት ኣብ ዝኸፈትዎ መጥቃዕቲ 12 ወታደራት ጅቡቲ ክቐትሉ እንከለዉ ን5 ወታደራት ድማ ከም ዝወሰዱ ተሓቢሩሎም ብሰንኪ ዝተባርዐ ጎንፂ ኣብ ጅቡቲ ኣገልግሎት ኢንተርኔት ካብ ዝቋረጸ ሰዓታት ከም ዝሓለፈ እውን ተገሊጹሎም እቲ ንኢትዮጵያን ጅቡቲ ዘራኽብ ስትራቴጂካዊ መስመር እውን ኣብ ዓብይ ሓደጋ ከም ዝወደቀ ተገሊጹ ዘሎ እዚ ምንቅስቓስ እዚ ብተወለድቲ ዓፋር ዝተመስረተ ኮይኑ ዕላምኡ ድማ ንመንግስቲ ጅቡቲ ብምእላይ ሓድሽ መንግስቲ ንምቋም ምዃኑ ይዝግለጽ ኣብዚ ሕጂ እዋን እዞም ዕጡቓት ንሰሜናዊ ጅቡቲ ዝርከባ ገለ ከተማታት ክሳብ 80 ሚእታዊት ከም ዝተቆጻጸሩ ዝገልጹ ጸብጻባት እዮም ናወጹ ዝርከቡ እዚ ኩነታት እዚ ኣብዚ ዞባ ሓድሽ ስጋት ጸጥታን ድሕንነትን ቁጠባዊ ጸቕጥን ፈጢሩ እዩ ዝርከብ እዚ ከምዚ ኢሉ ከሎ ግብፂ ካብ ግድብ ህዳሰ ካሕሳ ክወሃባ ሓቲታ ትርከባላ ሚኒስትሪ ሃፍትን ማይን መስኖን ግብፂ ሃኒስ ወይለም ብሰንኪ ኣባይ ግድብ ኣብ ልዕሊ ግብፅን ሱዳንን ዝበጽሐ ጉድኣት ካሕሳ ክኽፈል ሓቲቶም ኣለዉ እቲ ሚኒስትሪ ነዚ ጠለብ ዘቕረበ ኣብ ቤት ምኽሪ ሴኔት ግብፂ ኣብ ዝገበርዎ መግለጺ ኮይኑ ከምቲ ናይ ግድብ ህዳሰ ዝኣመሰለ ግዙፍ ግድብ ብዘይስምምዕ ኣብ ሩባ ኣባይ ተሃኒጹ ኣይፈልጥን ክብሉ ገሊጾም ኣለዉ ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ንሰግር ኤምባሲ ሃገር ኤርትራ ኣብ ውድብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ነቲ ብዘ ኮንቨርሴሽን ብዕለት 15 ጥር 2026 ዝተሓትመ መደነገሪ ዘይሚዛናውን ፖለቲካውን ጽንዕ ዝመልኦን ጽሑፍ ብፍጹም ይነጽጎ ዝብል መግለጺ ሒዙ ወጺሎም እቲ ጽሑፍ ኣብ ቀርኒ ኣፍሪካ ካብ ዘሎ ሓደጋ ኩናት ዘጠንቅቕ ይምሰል ዳ እምበር ብተገራጫዊ መንገዲ ግን ነቲ ናይ ኢትዮጵያ ስርዓት ብግልጺ ዝጥቀመሉ ዘሎ ሉዓላውነት ኤርትራ ዝገስን ሉዓላውነት ኣፍ ደገ ባሕሪ ንምርካብ ብምፍርራሕ ይኹን ብሓይሊ ንምስጓም ዘልዕሎ ናይ ወራር ጭርሖ ዘቃለለ
ዝደልን ዘመኻነን ይከበል ኤምባሲ ኤርትራ ኣብ ኣሜሪካ ገሊጹሎም ኣብ መወዳእታ ድማ ኤርትራ ሉዓላዊትን ኣባል ሕቡራት ሃገራትን ሕብረት ኣፍሪካን እያ ክብልውን እቲ መግለፂ ሓቢሩ ይርከባሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብመሰረት ጋዜጣ አልዓረቢያ ሚኒስትራት ጉዳያት ወፃኢ ኤርትራ ንግስነት ስዑድ ዓረብን ኣብ እዋናዊ ጉዳያት ቀይሕ ባሕርን ሁሉ ኩነታት ሱዳንን ብሓፈሻ ቀርና ኣፍሪካን ዘተኮረ ርክብ ናይ ቴሌፎን ከም ዘካይዱ ተሓቢሩሎም ሪያድ ምስ ኣስመራ ጀሚራቱ ዘላ ስትራቴጂካዊ ዝምድና ኣብ ዞባ ቀርና ኣፍሪካ ከም ቀንዲ ተወሳኢት ተቐምጣ ጥራይ ደይኮነም ነቲ ኣብ ውሽጢ ተወሳነ ዓንኬል ንግዲ ቀይሕ ባሕሪ ዝጸንሐ ዓብላልነት ካልኦት ዓለማዊ ሓይልታት ከም በዓል ኢማራት ዓረብ ትርኩን ቻይናን ዝቕይሮ ክኸውን ከም ዝኽእልውን እናተገለጸ ይርከብ እምበር ክስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘድለኒ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም